مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، سی پیک نواز شریف ءِ واہش بوتگ، سی پیک ءِ سبب ءَ 30 ارب ڈالر ءِ سرمایہ کاری بوتگ۔ نواز شریف ءِ جہدانی سبب ءَ سی پیک منصوبہ ءِ بندات بوتگ۔ سی پیک ءِ درجہ ءَ اسپیشل اکنامک زون جوڑ کنگ بوتگ۔ گوستگیں دور ءَ سرکار ءَ گوں چین ءَ سیادیانی نگیگ کنگ ءِ کوشش کنگ بوتگ۔ مئے سرکار ءِ 15 ماہ ءَ فائر فائٹنگ ءَ گوستگ انت۔ سرکار ءِ جہدانی سبب ءَ گوں I am F ءَ قولبند بوتگ۔ پشاور ءِ دمگ حیات آباد ءَ سیکورٹی فورسز ءِ گاڑی ءِ نزیک ءَ تراکے بوتگ۔ تراک ءِ آسرا 17 مردم ٹپی بوتگ۔ ٹپیانی تہا شش کارندہ ہوار انت۔ ایس پی کینٹ وقاص رفیق ءِ گوشگ انت کہ حیات آباد ءَ وت کش تراکے بوتگ۔ پارلیمانی کمیٹی برائے گچینکاری اصلاحات ءِ دیوان ءَ درستیں ترمیم ءِ سرا سیاسی گلاں تپاک کتگ۔ بنشون ءِ ردا کمیٹی ءَ لس گچینکاریانی واستہ امیدوارانی واستہ نوکیں نام گپتگیں کاگدانی منظوری داتگ۔ لس گچینکاریانی واستہ کمیٹی ءَ کوڈ آف کنڈکٹ ہم منظور کتگ۔ Code of conduct election commission ءِ شور ءُ سلاہ ءَ گوں تیار کنگ بوتگ۔ I T ءِ بنجاہی وزیر سید امین الحق ءَ گوشتگ، 4 کروڑ مہلوک ءَ نوں براڈ بینڈ ءَ چہ نپ چست کنگی انت۔ دور ءُ دراجیں ملک دمگاں 77 ارب کلدار ءِ کنیکٹیویٹی گہتر کنگ بوتگ۔ ہمک روچ ءِ گوزگ ءِ ہمراہی ءَ نوکیں ٹیکنالوجی دیما پیداک انت۔ منی ذمہ واری انت کہ ورنا نوکیں ٹیکنالوجی ءَ گوں ہمگرنچ کنگ بہ باں۔ ملک ءِ رجسٹر ووٹانی کچ 12 کروڑ 60 لکھ 66 ہزار 874 انت۔ الیکشن کمیشن رجسٹر ووٹرانی ڈیٹا شنگ کتگ انت۔ ڈیٹا مردینانی ووٹرانی کچ 6 کروڑ 80 لکھ 35 ہزار انت۔ 615 انت۔ زالبولانی ووٹرانی کچ 5 کروڑ 79 لکھ 67 ہزار 259 انت۔ مستونگ ءِ دمگ کٹکوچہ ءَ کراچی کوئٹہ مزن دگ ءِ سرا ٹریفک ویلانی سبب ءَ ہمک روچ ویل پیش کاینت۔ کٹکوچہ ءَ ٹریفک ویل ءِ سبب ءَ یکے کہول ءِ بازیں مردم ٹپی ءُ یکے بیران بوتگ۔ بلوچستان ءِ مزن دگانی سرا ہمک روچ بازیں ٹریفک ویل پیش آینت۔ کاران ءَ بی اینڈ are ءِ ریسٹ ہاؤس تباہی سیمسراں سر انت۔ محکمہ ءِ نادلگوشی ءِ سبب ءَ سرکاری ماڑی بت بنگلہ ءِ ندارگ پیش دارگا انت۔ ماڑی ءِ کوٹیانی تہا نشئی موجود انت۔ کوٹیانی دریگ ءُ دروازگ ہم پرشت پروش انت۔ نصیر آباد ءِ بن شہر ڈیرہ مراد جمالی ءَ جیڑہانی بنجل جوڑ بوتگ۔ شہر ءَ بائی پاس نہ بوگ ءِ سبب ءَ ٹریفک لوڈ باز بوتگ۔ شہر ءِ تہا دکاندارانی نیمگا ناجائز تجاوزات ءُ مسافر برادر گاڑی اڈہ توک ءِ پارک کنگ ءِ جاہ ءَ مزن دگ ءِ سرا اوشتارینگ بنت۔ چہ ایشی ءِ سبب ءَ ٹریفک ءِ نظام گیش درگوں درگان انت۔ تربت ءِ دمگ بلوچی بازار ءِ آپسر ءِ جاہمننداں کمشنر مکران ءِ کارگس ءِ دیما زہرشانی درشان کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ، 16 جولائی ءَ بلوچی بازار ءَ آبادی ءِ نزیک ءَ جوڑ کتگیں سیکیورٹی فورسز ءِ گراؤنڈ ناشناسیں مردماں ارش کتگ۔ 17 جولائی ءِ سہب ءَ محلہ فورسز ءَ بلوچی روایات پادمال کتگ ءُ مئے لوگانی تہا پترتگ انت۔ مئے ورنا چست کتگ ءُ برتگ انت۔ ملک ءِ ایدگہ دمگانی وڑا مستونگ ءَ ہم گران نیادی آزمان ءَ سر انت۔ ہمک وردنی چیزانی نیاداں مہلوک ءِ دسترس ءَ ڈن انت۔ گران نیادی ءِ سبب ءَ پوریاگر طبقہ ءُ لس مہلوک دو وہدے نان ءَ محتاج انت۔ نیزگاریں مردمانی جنجال روچ پہ روچ گیش بوان انت۔ تیوگیں ملک ءِ وڑا ٹٹا ہم وردنی چیزانی نیاداں مزنیں کساسے ءَ گیشی کنگ بوتگ۔ وردنی چیزانی نیاد آزمان ءَ سر انت۔ گیش بوتگیں گران نیادی ءَ مہلوک تکانسر ءُ پریشان کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، چین ءِ ایگزم بینک ءَ دگہ 600 ارب ملین ڈالر ءِ وام ڈول ہوار کتگ، چہ ایشی ءَ چہ ملک ءِ زر ءِ مبادلہ ءِ ذخائر ءَ گیشی بوتگ۔ تیوگیں پاکستان ءِ ورناہاں سلام پیش کناں کہ کم گوازر ءَ ابید ورناہاں پاکستان ءِ نام رژنا کتگ۔ جماعت اسلامی ءِ امیر حافظ نعیم الرحمان ءَ گوشتگ، پلگاریں مردم شماری راج ءِ حق انت۔ 2017 ءَ ہم کراچی ءِ مہلوک ءَ گوں مردم شماری ءَ ناانصافی کنگ بوتگ۔ رانا ثناء اللہ کجام حیثیت ءَ گوشگ ءَ انت کہ مردم شماری ءِ آسر ظاہر کنگ نہ باں؟ 2023 ءَ مردم شماری ءَ 32 ارب کلدار ہرچ کنگ بوتگ۔ اسلام آباد ءِ احتساب آمید گس ءَ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءُ دگرانی آمید گسی دائرہ اختیار ءِ بابت ءَ درخواستانی سرا فیصلہ معطل داشتگ۔ احتساب آمید گس ءَ فیصلہ ءِ واستہ 4 اگست ءَ نوکیں تاریخ مقرر کتگ۔ احتساب آمید گس ءِ جج محمد بشیر ءِ چھٹی ءَ روگ ءِ سبب ءَ کیس ابید ءِ گوشدارگ ءَ معطل دارگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ پنجاب ءِ سرکاری ملازمانی پگار ءُ پنشن ءَ بنجاہی سرکار ءِ برابر کنگ ءِ کڈنی داتگ۔ مزن وزیر نواز شریف ءَ پنجاب ءِ نگران سروزیر محسن نقوی ءَ گوں ٹیلی فون ءِ سرا گپ ءُ تران کتگ ءُ اے کڈنی داتگ۔ دری کارانی وزارت ءِ ربالکار میتھیو ملر ءَ گوشتگ، افغان طالبان ءِ ذمہ واری انت کہ افغانستان ءَ ناشرکارانی پناہ گاہاں ہلاس بہ کنت، ایران حجاب ءِ سرا زبردستی پابند کنگ بوگ ءَ انت۔ نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر مالک بلوچ ءَ گوشتگ، بلوچ سیاست ءَ سیاسی کارکناں مزنیں جہدے کتگ، بلوچ سیاست ءُ لبزانک ءِ ورناہانی کرد باز ارزشت داریت۔ کامریڈ رفیق کھوسہ ءَ بی ایس او ءِ سیاست ءَ جوانیں کردے ادا کتگ۔ بلوچستان نیشنل پارٹی ءِ سروک سردار اختر مینگل ءَ گوشتگ، خضدار ءُ بلوچستان ءَ ڈیتھ اسکواڈ جوڑ کنگ بوتگ۔ ڈیتھ اسکواڈ ءِ مردماں کشت ءُ کوش ءِ سرٹیفکیٹ دئیگ بوتگ۔ ایشانی بنیادی مقصد سیاسی ماحول ءَ نگیگ کنگ ءُ جہد ءِ دیم ءَ دارگ انت۔ تہی کارانی بنجاہی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ، نگران مزن وزیر ءِ بابت ءَ مزن وزیر شہباز شریف ءَ شور ءُ سلاہ بندات کتگ، اے عمل زوت سرجم بیت۔ نوکیں حکوان ءِ مردم شماری ءَ گوں گچین کاریاں ہچ وڑیں سیادی نیست، ووٹر لسٹ اپڈیٹ بیت۔ آرمی چیف جنرل عاصم منیر ءِ سروکی ءَ 258می کور کمانڈر کانفرنس برجم دارگ بوتگ۔ آرمی چیف جنرل عاصم منیر ءَ گوشتگ، قومی سلامی ءِ ہترہ ءَ گر ءُ دار کنگ ءِ واستہ سلاہ بندیں فوج مدام تیار انت۔ کور کمانڈر کانفرنس ءَ تہی سیکورٹی جاورانی سرا بریفنگ دئیگ بوتگ۔ ڈسٹرکٹ اینڈ سیشن کورٹ اسلام آباد ءَ پی ٹی I ءِ چیئرمین ءِ ہلاپ غیر شرعی نکاح قابل سماعت قرار داتگ۔ ڈسٹرکٹ اینڈ سیشن کورٹ اسلام آباد ءَ سول جج قدرت اللہ محفوظ کتگیں فیصلہ اشکنائینتگ۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ، پی ڈی ایم سرکار ءَ بنجاہی شرعی آمید گسی فیصلہ ءِ سرا عمل درآمد نہ کتگ، دشمنانی ایجنڈا ہمیش انت کہ ابید سود ءَ ملک چلائت نہ کنت۔ وہدے دز حاکم بنت گڑا دزی چوں ہلاس بیت؟